او ڀورا، اڙي اڙي، ٻوٿ لٿو پيو اٿئي، خير ته آهي؟ راڻا خان، مون غريب جو داد ڪيو، مون سي ظلم ٿيو آ. ڇا ڳالهه آ؟ ڇا ڳالهه آ؟ ڇا ٿيو آ؟ ڪجهه ڳالهه ته ڪر. اي راڻا خان، مجيري چنيسر منهنجي زمين ٿو ڦٻائي. ڪالهه زمين منجهان جهنگ پئي وڍيم. پوء ڇا ٿيو؟ اي راڻا خان، مجيري جا ماڻهو آيا، مون سان ڏاڍي بدتميزي ڪيائون. منهنجي تون ڳوٺ جو ماڻهو آهين ڀورا، توسان هن مجيريء هٿ چراند ڪئي آ. ان کي اها مجال ڪيئن ٿي جو توسان هٿ چراند ڪئي اٿئي؟ توسان نه، هي مون سان وڙهيو آ. اي راڻا خان، ٻني ته منهنجي آهي. سارنگ ان جا سچا ڪاڳر به ڪڍائي ڏنا آهن. ٻني تنهنجي آ، تنهنجي رهندي. دلجاء ڪر، نه گهٻراء. هي راڻو خان ويٺو آ نه، توکي ته چڱي طرح خبر آ. راڻي جي ڌڌڪار چڱن ڀلن جا ڪنڌ جهڪائي ڇڏي. مجيري ڇا آهي؟ اي راڻا خان، سوچيو آهي ته اتي ٻنيء ۾ تڙ به کڻائيندس. دل نه لاء ڀورا، ڇو ٿو دل لائين؟ جيئن تون چوندين تيئن ٿيندو. تنهنجو تڙ آئون پاڻ به کوٽرائيندس. اي راڻا خان، تو ڌاران اسان غريبن جو ٻيو ڪير به ڪينهي. ڀورا، سڀ ڪجهه ٿي ويندو. هڪ ڀيرو هن چنيسر سان ملان، ٿي سگهي ٿو منهنجي ملڻ سان اهو چنيسر سمجهي وڃي. اي راڻا خان، مک نه ٿو لڳي. هن مجيري جو دماغ صفا خراب آهي. پاڙيسريء جي حساب سان آئون پنهنجو پهرين فرض پورو ڪندس. ٺهي ويو ته ٺيڪ، نه ته نه راڻي جي ڌڌڪار چڱن ڀلن جا ڪنڌ ڪيري وجهندس. اي راڻا خان، تو جو ايوڙ عمر ڀر نه وسرندو. ٺيڪ آ، ٺيڪ آ، تون ڀلي هل، آئون انهيء ڳالهه کي ڏسان ٿو. ٺيڪ آهي راڻا خان، السلام عليڪم. راڻا خان، هڪڙي ڳالهه چوان؟ چئو. راڻا خان، هريان ڀريان تون انهيء مچ منجهه ڪجهڙي لاء ٿو ٽپي پئين؟ واهه ڪانڀو واهه، سلام آ تنهنجي سوچ کي. سلام آ. ڪو. اسان جي ڳوٺاڻي سان زيادتي پئي ٿئي. هو دانهن کڻي آيو مون وٽ. اسان ان جي لاء ڪجهه به نه ڪيو. واهه ڪانڀو خان واهه. واهه. پر راڻا خان. اوهان منهنجا ساٿي آهيو. آئنده ڪا به اهڙي ڳالهه متان ڪٿي ڪجو. متان مون کي لڄائي وجهو. نه نه راڻا خان. اهڙي ڪا به ڳالهه ڪانهي. اڙي هي غريب چچ غريب منهنجا پاڙي جا آهن. اهي اسان کي دانهن نه ڏيندا، ٻيو ڪنهن کي دانهن ڏيندا؟ مجيري جهڙي ڄرڪن کان اسين انهن کي نه ڇڏائينداسين، ٻيو ڪير ڇڏائيندو؟ اسين انهن جي پرگهور نه لهنداسين، ها؟ ٻيو ڪير لهندو؟ ڄرڪو آ پورو اهو چنيسر ڄرڪو آ. هائو راڻا خان، ائين ته آهي. تاريخ شاهد آ، راکي ڦلاڻي، ڪارڙي ڪونڌر ۽ پنري بڍاماڻي جهڙا جوان ڏٺا، جيڪي ارڏن سان ارڏايون ڪري غريبن تي ساهه پساهه ڏيندا هيا. هائو ٻيلي، اي ڳالهه ته سچي آ. اهي سڀ قصا اسان جا سڻيل آهي. ڄام سپڙ جهڙي سوچ رکو، جنهن مسڪين جي هڪ سوال تي هڪ سوال تي سوين اٺ ڏئي ڇڏيا. ٻيلي راڻا، هاڻي توهجي سوچ کان اسين ٻاهر ڪينه نڪرنداسين. او هائو، هو ائين. هلڻو آ چنيسر جي ڳوٺ. هائو. هائو. هلو هاڻي اوطاق تي هلون. هلو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.